بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family۔ اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نی ویڈیو نا ٹائٹل تے تھمبنیل سو تکی تے سمجھی گئے ہوسو کہ اج نی ویڈیو کلیننگ ویڈیو ہوسی، جیہڑی ماڑی چینل اپر بہت زیادہ پسند کیتی جانی۔ ویسے میں تساں نال جتنا وی اپنے ڈیلی روٹین ہونا آ، او تساں نال میں شیئر کرنی آں۔ تے میں کہیا چلو میں گھر نی صفائی کرن لگی آں تے نال ہی ویڈیو ہی بنائی کناں۔ تے ہن اس ویڈیو نا کرنے آں آغاز۔ چھوٹی جی ویڈیو ہے جیہڑی میں سوچیا کہ تساں بھیناں بہوں پسند کرسو۔ ویڈیو کی کرنے آں سٹارٹ۔ تے ویڈیو کی سٹارٹ کرنے سو پہلاں ویڈیو کی سکپ نہ کرے اور ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے وی بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ سب سے پہلاں میں آئی گئی ہاں فرسٹ بیڈ روم وچ، تے بلائنڈ کھولی تے ادھر میں ونڈو سل اور ونڈو ایریا کی میں اچھے طریقے نال میں صاف کرساں زفلورا نال۔ اور میکی ہن کم از کم آئی تھنک ہفتے سے اوپر ہوئی گیا، کیونکہ میں بزی سی، سو میں گھر نی صفائی کونی کیتی۔ سو کافی زیادہ ڈسٹی ہویا وا سی۔ ویسے میں ایوری ویک ڈیپ کلین کرنے کرنے آں کہ ویسے ساڑا گھر اتنا گندا ہونا ہی کونی، بیکاز اساں سارے گرون اپس اتھے رہنے آں۔ حالی عیسیٰ ہی نکا آ، تو او وی ماڑے نالو نال ہونا آ۔ سو ادھر اتنا گند وغیرہ چیزاں بکھریاں وی نہیں ہونیاں، کیونکہ اساں نالو نال الحمدللہ سارے صفائی بہت زیادہ پسند کرنے آں، سو اساں نالو نال کلین اپ کرنے رہنے آں۔ سو ادھر بس ماڑا موٹا میں اتھا بسترا ٹھیک کیتا سی، تے ہر سرفیس کی سکرٹنگ، واٹ ایوری تھنگ پر میں زفلورا نال وائپ ڈاؤن کیتا سی، سو نہ سمیل وی ہوئی جائے۔ ادھر میں آئی ہاں ہال وے وچ، تے کل میں دھوتے سن سارے ٹاول، تے میں باہر بائے سن، تے پھر بارش لین لگی پئی سی، سو پھر میں کی اتھا اپر گھر وچ بانے پئے سے، سو او وی ڈرائی ہوئی گئے سن، تے انہاں کی فولڈ کر کے میں رکھیا روم وچ، جیہڑی ساڑی اے آلی روم ہے، جتھا اساں کپڑے استری وغیرہ کرنے اور ماڑی امی نی سوئنگ مشین آلی روم ہے۔ سو ادھر سیم پروسیجر، ادھر وی میں جتنے وی ورک ٹاپس ہے، سوری، ورک ٹاپس نہیں، سرفیسز ہے، سارے میں اتھا وائپ ڈاؤن کرنی آں زفلورا نال۔ ایز آلویز گرم پانی میں تے زفلورا مکس کری اک باؤل وچ بائی تے سارا یوز کرنی آں، اور نالو نال میں چینج وی کرنی رہنی آں۔ اے نہ سوچے کہ اوہی سیم پانی سارا یوز ہونا آ، بالکل وی نہیں۔ سو ادھر آئرننگ بورڈ اپر وی جیہڑے اس نے تھوڑے میٹل بٹس ہن، اس نے اپر وی ڈسٹ کلیکٹ کرنی آ، سو اس کی وی میں ڈسٹ ڈاؤن کرساں، وائپ ڈاؤن کرساں۔ آئرن کی وی میں وائپ ڈاؤن کرساں۔ اساں دو آئرن لائیاں ویسے، سو جیہڑی چھوٹی سی او میں مڑی رکھی، فولڈ کری تے او رکھی اوڑیا، تے ہن اے بڑی آلی یوز کرساں۔ فائنلی نیکسٹ روم وچ آئی آں۔ تے ادھر بسترا میں اپنے سٹینڈرڈ نے مطابق ٹھیک کیتا آ۔ ادھر ویڈیو وی آؤٹ آف فوکس ہوئی گئی سی، کوئی پتہ نہیں اس نی وجہ کیا سی۔ سو سوری اس نے واسطے کہ ویڈیو آؤٹ آف فوکس سی۔ سو باقی سیم پروسیجر، جتنے وی فرنیچر ہے اس روم وچ، ٹی وی وغیرہ سارے میں وائپ ڈاؤن کرنی آں۔ میکی دراصل اتھے یاد نہیں سی رہی کہ اتھے فون رہی گیا سا، بٹ بیک سائیڈ اپر جتھے میں ٹی وی وغیرہ کنسولز اپر وی وائپ ڈاؤن کیتا سی، پر او دسیا کوئی نہیں کہ میکی یاد نہیں سی رہی فون موو کرنے نا۔ اینڈ ایز آلویز سٹینڈرڈ پروسیجر، ادھر ونڈو سلز، ہیٹر وی سارے میں وائپ ڈاؤن کرساں۔ اینڈ آئی لو دس زفلورا، کیونکہ سارا وائپ ڈاؤن جتھا جتھا وی جاسو تے بڑی پیاری ہی خوشبو اچھسی۔ فائنلی ہن اساں اپرلے فلور پر آئی گیاں۔ تے فرسٹ آف آل اس بیڈ روم وچ میں آئی آں، سو ادھر بسترا وی میں ٹھیک کرساں۔ اور اینڈ ایز آلویز تساں کی ہن جیاں تساں کی پوری روٹین پتہ ہوسی کہ سرفیس وائپ ڈاؤن کرساں، ٹھیک ہے۔ تے سب سے پہلاں باقی کم کاج چھوڑی تے اس ٹائم میں گل کرنا چاہنی آں اپنی ویڈیو وچ کہ جتنے وی پاکستان وچ نقصان ہونے پے فلڈز نی وجہ سوں، یقین کرسو میں روز پوسٹاں تکنی آں، روز نیوز اپر تکنی آں، تے یقین کرسو دل بڑا ہی دکھنا وے، بڑی تکلیف ہونی ہے کہ تکو جے اتنے لوکاں نا مالی اور جانی وی نقصان ہونا ہے۔ تے یقین کرسو میں دل سے دعا کرنی آں کہ اللہ پاک اسنے ملک کی حفظ و امان وچ رکھے، جتنے وی ساڑے ملک نے رہنے آلے بندیاں کی، انہاں کی سلامت رکھے، انہاں کی حفظ و امان وچ رکھے، تے انہاں نا مزید کوئی مالی اور جانی نقصان نہ ہووے۔ کیونکہ اتنے اساں میں ویڈیو تکیاں کہ اتھے بزرگ ہے تے انہاں نا درد اکھاں وچ اتنا دسنا ہی، ظاہر سی گل ہے، انہاں لانگ ٹائم لائی، سٹرگل کری، انہاں اپنیاں چیزاں بنائیاں، اپنا روزگار انہاں چلایا وسا۔ تے بس اک سیکنڈ، اک پل وچ سارا کچھ ختم ہوئی گیا۔ تے یقین کرسو تکی تے بڑا دکھ لگنا اور ڈر وی بہت زیادہ لگنا آ۔ بس ماڑی دعا اے ہے کہ جتنیاں وی مشکلاتاں، مصیبتاں، پریشانیاں ساڑے ملک اپر، ساڑے ملک نے بندیاں پر آئیاں وا، ساریاں دور ہوئی جان۔ تے اپنے حفظ و امان وچ سلامت رکھے اساں نے ملک نے بندیاں کی وی تے اساں نے ملک کی وی، آمین۔ ادھر آئی گئی ہاں ہن میں اپنے واش روم وچ، سو ادھر میں اپنے واش روم صاف کرنی پئی ہاں۔ سو ادھر واش روم وچ ماڑے ڈفرنٹ پروڈکٹس ہن۔ میں سوچنی آں کہ میں ایک ڈفرنٹ ویڈیو بناں جتھے میں تساں کی دساں کہ میں کہڑے کہڑے پروڈکٹس یوز کرنی آں اپنے کلیننگ نے دوران۔ سو اگر تساں اس ویڈیو وچ انٹرسٹ ہو، پھر ضرور میکی دسے۔ سو ادھر او روم ہوئی گئی سی کلین، اس نی ڈور ماری تے مڑی آئی گئی میں اپنے روم وچ۔ سو جس طرح تساں پہلاں تکیا ہوسی، میں ایک اپڈیٹڈ روم ٹور کیتی سی اپنے روم وچ، روم نے بارے، سوری۔ تے ادھر میں تکی سکنا کہ ہمارا فرنیچر بھی سارا کچھ چینج ہویا وا، اس اپنی بیڈ لائی ہے سارا کچھ۔ سو او کچھ روز پہلے نہیں سی، سو ہماری روم آلریڈی ڈیپ کلین ہوئی وی سی، اور نال ہی میں اپنے روم وچ فی الحال سٹے بھی کوئی نہ کرنی۔ سو ہماری روم اتنی میسی کوئی نہیں، پر پھر بھی ایز سٹینڈرڈ پروسیجر میں ساریاں سرفیساں وائپ ڈاؤن کرساں فلورا نال اور ہوور وغیرہ کری چھوڑساں۔ سو ہماری روم نائس اور فریش سمیل کرے۔ بس تھوڑی جی فریش اپ ہوئی جاسی، بٹ اتنی ڈیپ کلین ہماری روم کی ضرورت نہیں سی، کیونکہ کچھ دن پہلاں کیتی سی۔ ایک کبڈ لاسٹ رہنا سا جس کی وائپ ڈاؤن کرنا سی، سو اے وی ہوئی گیا۔ تے ادھر تساں کی اوور ویو میں دسنی آں کہ ہمارا فلور ہوئی گیا کلین۔ تے باقی روماں نی آفٹر ویڈیو کونی یاد رہی بنانے نی۔ ادھر کچھ اس طرح چیزاں پیاں سن جیہڑیاں نیچے کھڑنیاں سن، سو او وی نال کرساں۔ ادھر میں ہوور کنی تے آئی آں، سو اساں دو ہوور رکھیاں وا، دے سیم ہوور شارک نیاں، دا بیسٹ ہوورز۔ اساں کتنے سالاں سے شارک نے ہوورز ہی استعمال کرنے آں، بہوں اچھیاں۔ سو ایک اے آلی سی، سو اے اساں اپر پکی رکھی ہوئی ہونی آ، سو اس کی میں پلگ ان کری، جس لے وی اپر نی میں صفائی کراں، سو یہی یوز کرساں۔ ادھر عیسیٰ وی پچھے آئی گیا، عیسیٰ وی پچھے آئی جنا، جتھے وی اس کی آواز اچھنا ہے کہ ماڑی ماما اتھے دوری تے آئی جنا تکنے واسطے۔ سو ادھر عیسیٰ مری اپنے نانے نال نیچے چلی گیا سا، تے ہن ادھر میں ہال وے وچ ہوور مارنی آں، اور باقیاں روماں وچ میں ایک ایک روماں نی ویڈیو میں نہیں بنائی، میں کہا چلو سیم چیز ہے، بٹ تھئی میں ساریاں روماں وچ، ہال وچ میں ہوور ماری سی۔ ادھر میں آئی ہاں اپنے روم وچ، سو اپنے روم وچ وی میں ہوور مارساں۔ اس کی وی اتنی کوئی زیادہ ضرورت کون سی، اس آڈیٹر میں آخیا چلو باقی گھر کی وی کرساں، سو اس روما کی وی میں اپنے نال نال کری کنا۔ اور فائنل روما چ ادھر میں مارنی پئی ہاں ہوور، تے پھر ہوور ہوئی جاسی کمپلیٹ۔ اور فائنلی جیہڑا ڈیپ کلین نا فائنل پارٹ ہونا آ، او اے آ کہ ساریاں بناں ایمپٹی کرو تے گاربیج باہر سٹو۔ دین یو نو کہ ڈیپ کلین ختم ہونے آلی۔ کل تھرسڈے آ، سو ساریاں جیہڑیاں جنرل ویسٹ آلی بناں او باہر جانیاں، سو میں سارے گھرا نی بناں کڈی باہر رکھی چھڑساں، ready for the bin man tomorrow. تے اے ساری اپ سٹیئرز نی روم ہوئی گئی ہے، اپ سٹیئرز نی کلین ہوئی گئی ہے کمپلیٹ۔ ہن میں نیچے آئی گئی آں تے میں ہے تکاں کہ بن کے کچھ ماحول معاشرہ آ۔ تے ادھر امی بنائے سی سپگیٹی اج، جیہڑی میں با کے دینی پئی سی بائی کی، کیونکہ آنیسٹ میں ہن کھاساں تے پھر جمے جاساں۔ میں کہا چلو تساں کی میں بائی دئی اوڑنی آں۔ تے ادھر امی بنائی سی سپگیٹی۔ سو جتنے وی ڈاؤن سٹیئرز آلریڈی ویسے کلین سا، بس کچھ اس نے ٹوائز وغیرہ بکھریاں سن، میں کہا چلو او وی صاف کراں۔ تے ادھر سی مزیدار سپگیٹی، جیہڑی میں سارا کم شم مکائی، ویڈیو ایڈٹ کری، اپلوڈ کری، میں کھاساں۔ سو او میں دئی آئی سی آں، تے میں آخیا چلو کچن وی نال نال صاف کری کنا۔ سو ادھر جیہڑے سنک پر برتن پئے ہوئے سن، اے میں چائی تے رکھنی پئی آں اپنی اپنی جگہ پر، جیہڑے آلریڈی واش ہوئے ہوئے سن تے ڈرائی ہونے پئے سن۔ سو او میں رکھساں اپنی جگہ پر، تے پھر مڑی اچھی ایک دو برتن سن، ایک کپ سی، تے جیہڑا باؤل سی جیہڑا میں یوز کیتا سی اپرلی صفائی کرنے واسطے فلورا وغیرہ، او میں واش کری رکھساں سائیڈ اپر، سائیڈ اپر نہ رکھنی، خیر، ڈرائی کری رکھساں، کیونکہ ایویں بے مقصد دو برتن باہر ٹکے ہوئے ہوسن، تے میکی اے چیز بالکل بھی نہیں پسند۔ میں جس لے وی اچھساں سنک، جتنے وی برتن ہوسن سنک اپر، او میں رکھساں۔ میکی کلین سنک، کلین چولہا، میکی ہر چیز مطلب کلین چاہینی۔ ادھر ادھر چیزاں میکی ایاں بالکل بھی نہیں پسند۔ سو جتھے چیزاں جانیاں خیر میں اتھے ہی انہاں چیزاں وچ، انہاں سیکشن وچ، انہاں کبڈ وچ میں مڑی رکھنی ہے، ٹھیک ہے۔ سو ہن میں صاف کرن لگی ہاں سنک۔ ادھر وی میں زفلورا مکس بنایا ہوا ہے، کیونکہ کچن وغیرہ آلریڈی میں ڈیپ کلین کری چکی سی صبح۔ سو ادھر میں بس لائٹ جی ہلکی جی کلین کرساں۔ شام نا ٹائم ہے، کھانا وغیرہ وی بنتے رہا، ہن کچن اتنی زیادہ گندی نہیں ہون لگی۔ جیہڑا کھانا بننا سی، او بن گیا وا، بس ہن اوہی گرم کری کھاساں شام واسطے۔ سو سنک وغیرہ میں ہن صاف کرن لگی ہاں، اور جیہڑے کچن نے سائیڈ بورڈ ہن سارے، او وی وائپ ڈاؤن کری رکھی اوڑساں۔ ہن تھوڑا اینگل کرنے آں چینج، تے ادھر سائیڈ بورڈ وغیرہ وی میں وائپ ڈاؤن کرساں۔ ایک ڈیپ کچن کلین وی میکی کرنی ہے، بٹ موسم یقین کرو اتنا اپ ڈاؤن ہوئی گیا وا۔ جس لے دھپاں سن، اس لے ٹائم ہی نہیں سا ملیا، تے ہن ایک دیہاڑا پرسوں دھپ ہوئی سی، شدید گرمی سی، نہیں تے باقی پچھلا ہفتہ سردی ہی رہی ہے۔ اور اج وی کوئی اتنی خاص گرمی کون سی، بس ٹھیک سی موسم۔ پر انہاں ہالیڈیز نے فنش ہونے سوں پہلاں میں سوچنی آں کہ کچن ڈیپ کلین کری کناں، کبرڈز وغیرہ ایمپٹی کرو، وچ سارا صاف۔ اور اے سی ساڑی اج نی ویڈیو۔ امید کرنی آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تے فیر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔